کماند کوں سئیں بورر کوں بچاوݨا چاہیدا ہے۔ اے بورر بڑا اٹیک کریندے تے بورر واسطے زہر دا کافی استعمال تھیندے کماد دے وچ۔ ماشاءاللہ سئیں، اے پونا کماد ہے، پونا جینکوں آکھدن جوس والا گنا نا، جوس والا گنا ہے، او گنا ہے ماشاءاللہ۔ اے گندم توں بعد لاتا ہاسے، الحمدللہ اچھا کماد ہے، زبردست کماد ہے، بہترین گروتھ کریندا پئے۔ گندم توں بعد والا کماد ہے، ماشاءاللہ سوہݨا کماد ہے، سوہݨا۔ تے اپݨا ماشاءاللہ سئیں اے گروتھ چیک کرو کماد دی، ہائٹ ݙیکھو کماد دی، بہترین ہائٹ ہے ماشاءاللہ۔ سوہݨا کماد ہے، سوہݨا، بہترین کماد ہے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ بخش ݙیوے۔ مینجمنٹ اچھی ہے ماشاءاللہ گنے دی۔ اے تلے ݙکھا۔ ماشاءاللہ، اے ݙیکھو سئیں۔ انہیں دا انشاءاللہ جلدی اساں تساں کوں زہریں دا بجائی توں گھن تے برداشت تک ٹوٹل انشاءاللہ ݙسیسوں تساں کوں کہ کیا طریقہ کار ہے، کیویں رہاوݨا ہے اور کیویں پکاوݨا ہے، مکمل رہنمائی کریسوں انشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، الحمدللہ، ٻہوں اچھا گنا ہے، جوس والا کماد ہے، پونا جینکوں آکھدن، او ورائٹی ہے ماشاءاللہ، گندم توں بعد لاتی ہاسے، الحمدللہ اچھی گروتھ کریندی پئی ہے۔ ایں ٹائم ماشاءاللہ کم و بیش تاں 8 فٹ دی چھڑی تیار ہے، 8 فٹ ہائٹ اچ مکمل تیار ہے ماشاءاللہ۔ تے مزید انشاءاللہ جو وی ہوسے انشاءاللہ ولا نال ہیسے۔ تے اسیں کماد the view ݙکھیندے پئے سے، ماشاءاللہ۔ پونا کماد ہے، جوس والا گنا۔ اگر ایندی اچھی مینجمنٹ ہووے تاں ایک اچھی انکم دا ذریعہ ہے ماشاءاللہ۔ تھوڑے جیہے ٹائم which اچھی فصل بݨا سڳدو۔ اگر مینجمنٹ تساݙی اچھی ہووے تاں بہترین فصل، بہترین اوسط گھن سڳدے وے اور اچھی انکم دا ہک ذریعہ بݨ سڳدے۔ الحمدللہ اسیں اے تساں کوں ویو ݙکھیندے پئے سے پونے کماد دا، جوس والے گنے the view ݙیکھو ماشاءاللہ۔ اے اساں لاتا ہاسے اپریل اچ، کاشت کیتی ہاسے، 5 اپریل دی کاشت ہے گنا ساݙا۔ الحمدللہ اچھی گروتھ کریندا پئے، بہترین ویندا پئے ماشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، اے ݙیکھ گھنو کماد، سوہݨا کماد ہے، زبردست ہے۔ ماشاءاللہ سئیں، زبردست گنا ہے۔ کماد the view ݙکھیندے پئے سے ماشاءاللہ۔ اے کماد رہیا۔ میرا کیمرہ مین سئیں اوکھا تھیا ودے ماشاءاللہ۔ کیمرہ مین وی تساں کوں ݙکھیسوں ویڈیو دے اینڈ اچ۔ کیمرہ مین کوں انشاءاللہ لازمی ݙکھیسوں۔ تے حالی فی الحال تساں کوں کماد ݙکھیندے پئے سے، کماد دی گروتھ ݙکھیندے پئے سے۔ ماشاءاللہ اے ݙیکھو، بہترین کماد ہے، سوہݨا کماد ہے ماشاءاللہ۔ الحمدللہ، اللہ تعالیٰ دا وݙا وݙا کرم ہے، اللہ تعالیٰ نے کرم کیتے ماشاءاللہ۔ نویں بندے ہاسے سئیں، اچھا تجربہ تھئے ماشاءاللہ، پہلے خوش سے، ٻہوں اچھا فصل تھئے ماشاءاللہ، زبردست فصل ہے، تو گن وچ لے۔ اے اسی ساݙا کیمرہ مین ہے ماشاءاللہ، حاجی شبیر احمد صاحب۔ حاجی شبیر احمد صاحب سی اساݙا کیمرہ مین ہے ماشاءاللہ۔ تے اساݙے ویڈیو ݙٹھا کرو اور سبسکرائب وی کیتا کرو۔ انشاءاللہ تساں کوں ہر روز ہک نویں معلومات دے نال ویڈیو تے ملسوں راہندے۔ یوٹیوب چینل اساݙا انشاءاللہ ہر روز ہک ویڈیو اپلوڈ تھیندی رہسے۔ انشاءاللہ۔ ماشاءاللہ، زبردست گنے، ماشاءاللہ، زبردست۔ شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ رب دا وݙا احسان سی۔ فاروق زمان۔ ماشاءاللہ سی، اے ݙیکھو، اے ہک ٻتھے وے، ہک ٻتھے دے تساں شگوفہ ݙیکھو، الحمدللہ 15 توں 20 گنے ہن، اور او وی صحت مند اچھے گنے ہن ماشاءاللہ۔ گروتھ وی اچھی ہے، گنے دی موٹائی وی اچھی ہے، زبردست گنے ماشاءاللہ، سوہݨا گنا ہے۔ اے سی ماشاءاللہ ٻاہر the view ہے کماد دا، تے ٻاہر the view ݙکھیندے پئے سے۔ تے روڈ ہے ماشاءاللہ، محمد ظہیر صاحب کھڑن سئیں، ایݙوں اے صدام صاحب کھڑن سئیں، ماشاءاللہ اے ویو ہے سئیں۔